आप देख रहे हैं मुल्क का सबसे ज़्यादा देखा जाने वाला न्यूज़ चैनल सच्चाई न्यूज़। ناظرين شڪارپور مان سچائي نيوز جي نمائندي واجد لهور جي رپورٽ شامل ڪندا هلون ته young nurses association Y N A ضلعي شڪارپور جو مشاورتي اجلاس صوبائي جوائنٽ سيڪريٽري وزير احمد مهر جي صدارت هيٺ R B U T civil اسپتال شڪارپور ۾ ٿي گذريو. اجلاس ۾ ضلعي شڪارپور جي مختلف اسپتالن جي نرسز اسٽاف وڏي انگ ۾ شرڪت ڪئي. اجلاس دوران ضلعي شڪارپور جي نئين سر تنظيم سازي ڪري تنظيم کي منظم ۽ مضبوط ڪرڻ جو وچن ڪيو ويو. سڀني دوستن جي مشاورت سان ينگ نرسز ايسوسيئيشن جو بنياد رکي هيٺين آرگنائيزنگ ڪميٽي جوڙي وئي. ڪيل فيصلي موجب وائي اين اي ضلعي شڪارپور جي لاء چيف آرگنائيزر عبدالرحمان جتوئي مقرر ڪيو ويو، جڏهن ته زاهد اقبال چنا، محمد انور مهر، احسان علي مهر، عبدالقدوس دايو، بابر علي گڏاڻي، امتياز علي مڱريو، سرفراز جمالي، ڪامران ابڙو، ادريس راهوجو، عبدالرحمان ابڙو ۽ ٻيا آرگنائيزنگ ڪميٽي جا ميمبر هوندا. ٻئي پاسي محمد دائود مهر ۽ تاج محمد ڀيو پڻ اجلاس ۾ شرڪت ڪئي. خير ناظرين مزيد خبرين اور اپڊيٽس کے لئي ديکتي رهيي سچائي نيوز آپ هماري خبرين ڪسي به وقت يوٽيوب ٽوئٽر اور فيس بڪ پيج پر سچائي نيوز اسپيل هي SACHAI space NEWS لکهني ڪي بعد سرچ ڪر ڪي ديک سڪتي هين.